محبت ڪڏهن شاعريء جي ڪتابن ۾ سڪل گلن جون نشانيون آهي ته ڪڏهن وڻن جي ٿڙن تي سنهڙيون سنهڙيون آڱرين سان اڪريل نالا آهن. ۽ ڪڏهن هلندڙ ٽرين جي دري مان پٺتي نهار. ۽ پليٽ فارم جي رش ۾ لڏندڙ ڪو اڪيلو هٿ. ٽاري مان ڇڻندڙ پن جو الميو يا گذريل بارش جي ياد ۾ هڪ ٿڌو ساهه. ۽ اک جي پڇڙيء ۾ ميڙيل ڳوڙهن جو لوڻاٺو پاڻي. پر تو اهي سڀ وڃائجي ويل محبت جون ڪيفيتون ٻڌايون آهن صاحبه. محبت صرف اک ۾ ڪجل جي ريک ناهي سنڌ يار. ڪڏهن ڪي ڇلا گرگلا ٿي آڱرين مان ڪري به پوندا آهن. ڇا تو ڪڏهن درياء کي اڃ کان تڙپندي ناهي ڏٺو؟ ڇا توکان المنظر تي اها چانڊوڪي رات وسري وئي آهي، جڏهن اسان هڪ اونڌي پيل بٽيلي تي ويهي، هڪ جهونڙي ملاح کان وڇڙي ويل سنڌوء جو نوحو ٻڌو هو؟ ها، اها منهنجي يونيورسٽي جي آخري سال جي هڪ اداس رات هئي. محبت يادگيرين جو رڻ به هوندي آهي.